دنیا کا واحد چینل بی ایس اسلامک پیارا ہے، دنیا کا واحد چینل۔ آخر حمد و نعت پیش فرمائیں گے حافظ عبدالعظیم ربانی صاحب آف لاہور۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائیو سلام دینا سنت اور جواب دینا فرض ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نبی مکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی عظمت، آپ کی شان اور آپ کی رفت کے حوالے سے انشاءاللہ اور توحید پہ انشاءاللہ چند اشعار پیش کر کے اجازت چاہوں گا۔ ماشاءاللہ مجھ سے قبل خطاب فرما رہے سن خطیب پاکستان حضرت مولانا قاری عبدالحفیظ فیصل آبادی صاحب کے صاحبزادہ حضرت مولانا قاری مدثر حفیظ صاحب حافظہ اللہ تعالیٰ، اور مجھ سے فوراً بعد انشاءاللہ العزیز عظیم مذہبی سکالر فضیلت الشیخ حضرت مولانا علامہ مفتی عتیق الرحمن علوی صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف فرما ہے۔ مجھ سے فوراً بعد انشاءاللہ العزیز جاندار شاندار خطاب فرمائیں گے، اور آج کے خصوصی مہمان قاری القرآن خطیب ایشیا حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب فیصل آبادی حافظہ اللہ تعالیٰ تشریف لا چکے ہیں، انشاءاللہ خصوصی خطاب فرمائیں گے۔ جو ہی میں حمد کہوں، جو ہی میں نعت کہوں، محبت کے ساتھ، پیار کے ساتھ، بلند آواز سے سبحان اللہ کی صدا بلند کیجئے گا۔ یقیناً جب آپ اپنی زبان سے لفظ سبحان اللہ ادا کریں گے، میرا ایمان ہے انشاءاللہ آپ کے نامۂ اعمال میں نیکیوں میں اضافہ ہوگا۔ اللہ پاک ہم سب کو عمل کی توفیق عطا فرمائے۔ میں شکر گزار ہوں محترم جناب نعیم شریف بڈا صاحب حافظہ اللہ تعالیٰ کا، جن کی محبت بری دعوت پہ آپ احباب کے سامنے حمد و نعت پڑھنے کا موقع ملا۔ تو اگر بیدار ہے تو بلند آواز سے کہیں سبحان اللہ، آواز نہیں بلند آواز سے کہیں سبحان اللہ۔ اللہ ول اللہ ول اللہ ول لوکاں نوں بلاندے رہاں گے، اللہ ول لوکاں نوں بلاندے رہاں گے، توحید ہاں توحید سناندے رہاں گے۔ جنوں اللہ دی توحید نال پیارے، ایمانی قوت دے نال، ایمانداری دے نال، پدیشی گنگا نہ بولے، تے جنوں اللہ رب العالمین نے زبان دیتی ہے اللہ دا شکریہ ادا کردیا ہویا، ایمانداری دے نال، ایمانی قوت دے نال تڑپ کے سبحان اللہ کہنا پوے گا توجہ دے نال۔ میرا عقیدہ، میری جماعت دا عقیدہ، حضرت مولانا مفتی عتیق رحمان علوی صاحب کا عقیدہ کہ اللہ ول اللہ ول اللہ ول اللہ ول لوکاں نوں بلاندے رہاں گے، اللہ ول لوکاں نوں بلاندے رہاں گے، توحید ہاں توحید سناندے رہاں گے، اللہ ول لوکاں نوں بلاندے رہاں گے، توحید سناندے رہاں گے۔ اللہ کلہ مشکلاں آسان کردا، مہربانی اللہ مہربان کردا، اللہ کلہ مشکلاں آسان کردا، مہربانی اللہ مہربان کردا، مہربانی اللہ مہربان کردا۔ پیغام سارے جگ نو، پیغام سارے جگ نو سناندے رہاں گے، پیغام سارے جگ نو سناندے رہاں گے، اللہ ول لوکاں نو بلاندے رہاں گے، توحید ہاں توحید ہاں توحید سناندے رہاں گے، اللہ ول لوکاں نو بلاندے رہاں گے، اللہ ول اللہ ول اللہ ول اللہ ول لوکاں نو بلاندے رہاں گے، توحید ہاں توحید سناندے رہاں گے۔ عبادت کلے رب دی، طریقہ نبی دا،
مصطفیٰ حسنا سلی کا نبیدہ مصطفیٰ حسنا سلی کا نبیدہ غیر شر کمتوں ہٹان دے روانگے غیر شر کمتوں ہٹان دے روانگے اللہ والے لوکاں نوں بلان دے روانگے توحید ہاں توحید سنان دے روانگے اللہ والے لوکاں نوں بلان دے روانگے اللہ والے اللہ والے اللہ والے لوکاں نوں بلان دے روانگے توحید ہاں توحید سنان دے روانگے اور جدا عقیدہ ہے جدا جدا عقیدہ ہے کہ حاج دروہ اللہ ہے مشکل کشا اللہ ہے تے کلائے بڑی محبت دے نال پیار دے نال سما فرما دے جانا مسلک اہل حدیث دے نال جنوں جنوں پکا تے سچا پیار ہے بڑا قیمتی جملہ پیش کر رہا ہاں توحید دسیاں ضرور دسیاں اللہ نے جو دسیاں ضرور دسیاں منائیاں جے میں آقا نے منائیاں جے میں آقا نے منان دے روانگے منائیاں جے میں آقا نے منان دے روانگے اللہ والے لوکاں نوں بلان دے روانگے توحید ہاں توحید سنان دے روانگے اللہ والے لوکاں نوں بلان دے روانگے اللہ والے اللہ والے اللہ والے اللہ والے لوکاں نوں بلان دے روانگے توحید ہاں توحید سنان دے روانگے میں فضیلت الشیخ حضرت مولانا عطاءالرحمٰن طالب صاحب دی فرمائش تے چند جملے عظمت صحابہ بیان کرنا چاہنا وا جدے سینے دے اندر نبی پاک دے یاراں دا جدے سینے دے اندر نبی پاک دے وفاداراں دا پیار ہے محبت دے نال پیار دے نال ذوق دے نال شوق دے نال ادب دے نال ایمانی قوت دے نال تڑپ کے سبحان اللہ کہنا پوے گا پھر میں کیوں نہ کہہ جاواں سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے جنوں نبی پاک دے جان سارا نال پیارے کھچ کے کو سبحان اللہ مسلمانوں جنہ مجمع آواز نہیں آئی میں کہہ بیٹھا جنوں نبی پاک دے جان سارا نال پیارے جنوں جنوں نبی پاک دے وفادار نال پیارے محبت دے نال پیار دے نال سبحان اللہ کہنا پوے گا توجہ دے نال پھر میں کیوں نہ کہہ جاواں سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے پہلے پہلے منے آتے بن گیا صدیق پہلے پہلے منے آتے بن گیا صدیق اللہ نے حضور سائیں دا جوڑیا رفیق اللہ نے حضور سائیں دا جوڑیا رفیق غار تے نظار والے پیار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے اس نعت دا آخری عقیدہ آخری جملہ بڑی محبت دے نال پیار دے نال سماعت فرما دے جانا سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے عمر آیا عمر نو جان دی خدائی ہے عمر آیا
پیرے نو جانتی خدائی اے توجہ توجہ عمر آیا میرے نو جانتی خدائی اے ماشاءاللہ اہل و سال مرحبا خطیب پاکستان حضرت مولانا قاری اسقط ربانی صاحب حافظہ اللہ تعالی تشریف لا چکے اہل و سال مرحبا توجہ دے نال عمر آیا میرے نو جانتی خدائی اے عمر آیا میرے نو جان دی خدائی اے آمینہ دا لال جی دا بنیا جوائی اے عمر آیا عمر نو جان دی خدائی اے آمینہ دا لال جی دا بنیا جوائی اے عمر جرار دے وقار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے حضور سائیں دے یار بڑے سونے نے آخری جملہ تے میرا سلام حضرت مولانا اسقط ربانی صاحب تشریف لا چکے ہیں آخری جملے بھائی بلال صاحب بی ایس اسلامک سینٹر والے دی محبت دے نال پیار دے نال انہاں دی دعوت تے انہاں دے حکم تے چند جملے بیان کرنا چاہنا توجہ دے نال کہ روایت کرندہ ہے جابر سہارا روایت کرندہ ہے جابر سہارا میں کرات ڈٹھا محمد پیارا صلی اللہ علیہ وسلم روایت کرندہ ہے جابر سہارا میں کرات ڈٹھا محمد پیارا چنو چودویں سیت کوئی کوئی ستارا میں تو وانو ویکھا دوبارہ دوبارہ میں تو وانو ویکھا دوبارہ دوبارہ قسم خدا دی چن مدہم دسے آوے محمد دا چہرہ سونا نظری آوے حسینہ جمیلہ دا منہ موڑ دتا توجہ توجہ حسینہ جمیلہ دا منہ موڑ دتا محمد بنا کے رب قلم توڑ دیتا پھر میں کیوں نہ اپنے محبوب دی نعت پیش کرتا جاواں مسلمانوں نبی پاک دے غلاموں جنوں سرکار نال پیار ہے آقا دی نعت نال پیار ہے محبت دے نال پیار دے نال ذوق دے نال شوق دے نال ادب دے نال اپنے پیر دی شان سن کے سینے دا زور لا کے تڑپ کے سبحان اللہ کہنا پوے گا توجہ دے نال سماعت فرماندے جانا پھر میں کیوں نہ کہہ جاواں محمد دیاں کی تعریفاں سناواں جنہ مجمع آواز نہیں آئی کھچ کے کہو سبحان اللہ سارے کہو تے گج کے کہو سبحان اللہ محمد دیاں کی تعریفاں سناواں آقا دیاں کی تعریفاں سناواں عربی دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں او دی کالی کملی تو قربان جاواں محمد دیاں کی تعریفاں سناواں او دی کالی کملی تو قربان جاواں مکے دے ظالم بڑا ظلم کماندے مکے دے ظالم بڑا ظلم کماندے وچھراواں دے سن او کنڈے وچھاندے وچھراواں دے سن او کنڈے وچھاندے اوناں لئی وی آقا نے منگیاں دعاواں اوناں لئی وی سونے نے منگیاں دعاواں محمد دیاں کی تعریفاں سناواں عربی دیاں کی تعریفاں سناواں آقا دیاں کی تعریفاں سناواں او
ਦੀ ਕਾਲੀ ਕਮਲੀ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਕੋਟ ਸਦਰ ਦੀਨ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲਿਆਂ ਲਾਡੀ ਵਾਲੇ ਦੇ ਰਹਿਣ ਵਾਲਿਆਂ ਕਿਤਾਬੋ ਸੁਨਤ ਦਿਆਂ ਪਰਵਾਨਿਆਂ ਜਿਹਨੂੰ ਜਿਹਨੂੰ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਦੇ ਮੌਜਜ਼ਿਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਏ ਮੁਸਲਮਾਨੋ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਗੁਲਾਮੋ ਜਿਹਨੂੰ ਜਿਹਨੂੰ ਆਕਾ ਦੇ ਮੌਜਜ਼ਿਆਂ ਨਾਲ ਪਿਆਰ ਏ ਜੁਮਲਾ ਸੁਣ ਕੇ ਸਮਝ ਕੇ ਬੁਲਾਉਂਦਾ ਵਾਸਤੇ ਨਾਲ ਅੱਲਾ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਨ ਵਾਸਤੇ ਗੱਜ ਵੱਜ ਕੇ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਕਹਿਣਾ ਪਵੇਗਾ ਤਵੱਜੋ ਦੇ ਨਾਲ ਮੁਹੰਮਦ ਨੇ ਮੁੱਠੀ ਚ ਕੰਕਰ ਬੁਲਾਏ ਆਕਾ ਨੇ ਮੁੱਠੀ ਚ ਕੰਕਰ ਬੁਲਾਏ ਸੋਹਣੇ ਨੇ ਉਂਗਲਾਂ ਚੋਂ ਚਸ਼ਮੇ ਚਲਾਏ ਆਕਾ ਨੇ ਉਂਗਲਾਂ ਚੋਂ ਚਸ਼ਮੇ ਚਲਾਏ ਉਹਦੇ ਮੌਜਜ਼ੇ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਸੁਣਾਓ ਉਹਦੇ ਮੌਜਜ਼ੇ ਕਿਹੜੇ ਕਿਹੜੇ ਸੁਣਾਵਾਂ ਆਕਾ ਦੀਆਂ ਕੀ ਤਾਰੀਫਾਂ ਸੁਣਾਵਾਂ ਮੱਕੀ ਦੀਆਂ ਕੀ ਤਾਰੀਫਾਂ ਸੁਣਾਵਾਂ ਮੈਂ ਅਰਬੀ ਦੀਆਂ ਕੀ ਤਾਰੀਫਾਂ ਸੁਣਾਵਾਂ ਆਕਾ ਦੀਆਂ ਕੀ ਤਾਰੀਫਾਂ ਸੁਣਾਵਾਂ ਉਹਦੀ ਕਾਲੀ ਕਮਲੀ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਉਹਦੀ ਕਾਲੀ ਕਮਲੀ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਆਖਰੀ ਜੁਮਲੇ ਬੜਾ ਕੀਮਤੀ ਜੁਮਲਾ ਪੇਸ਼ ਕਰ ਰਿਹਾ ਵਾਂ ਅਗਰ ਬੇਦਾਰੋ ਖਿੱਚ ਕੇ ਪਵੋ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਕੀ ਤਾਰੀਫਾਂ ਸੁਣਾਵਾਂ ਉਹਦੀ ਕਾਲੀ ਕਮਲੀ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਇਸ਼ਾਰੇ ਤੇ ਚੰਨ ਦੋ ਟੁਕੜੇ ਬਣਾਇਆ ਇਸ਼ਾਰੇ ਤੇ ਚੰਨ ਦੋ ਟੁਕੜੇ ਬਣਾਇਆ ਅਜਬ ਮੌਜਜ਼ੇ ਸੋਨਾ ਲੈ ਕਰ ਗਏ ਆਇਆ ਉਹਦੀ ਖਾਕ ਕਦਮਾਂ ਦੀ ਸੁਰਮਾ ਬਣਾਵਾਂ ਉਹਦੀ ਖਾਕ ਕਦਮਾਂ ਦੀ ਸੁਰਮਾ ਬਣਾਵਾਂ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਕੀ ਤਾਰੀਫਾਂ ਸੁਣਾਵਾਂ ਉਹਦੀ ਕਾਲੀ ਕਮਲੀ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਰੱਬਾਨੀ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਸਨਾ ਖਾਨੇ ਮੁਸਤਫਾ ਬਣਾਇਆ ਰੱਬਾਨੀ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਸਨਾ ਖਾਨੇ ਮੁਸਤਫਾ ਬਣਾਇਆ ਉਹਦਾ ਸ਼ੁਕਰ ਮੈਂ ਕਿਉਂ ਨਾ ਅਦਾਵਾਂ ਉਹਦਾ ਸ਼ੁਕਰ ਮੈਂ ਕਿਉਂ ਨਾ ਅਦਾਵਾਂ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਕੀ ਤਾਰੀਫਾਂ ਸੁਣਾਵਾਂ ਆਕਾ ਦੀਆਂ ਕੀ ਤਾਰੀਫਾਂ ਸੁਣਾਵਾਂ ਆਕਾ ਦੀਆਂ ਕੀ ਉਹਦੀ ਕਾਲੀ ਕਮਲੀ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਕੀ ਤਾਰੀਫਾਂ ਸੁਣਾਵਾਂ ਉਹਦੀ ਕਾਲੀ ਕਮਲੀ ਤੋਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ